السلام علیکم دوستو، کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ تمام ݙیکھݨ والے دوستاں کوں حماد سامٹے دی طرف توں سلام تھی ڳیا۔ دوستو، میں گھوڑے کافی عرصے توں رکھدا ہاں نا۔ میݙے پہلے اپݨیاں گھوڑیاں نے، میں مُل خریددا تاں نہیں، لیکن اپݨیاں گھوڑیاں دا ہے۔ اڄ اساں گھوڑے کوں، فخر سلطان کوں پٹی ݙیندے پئے، سوار ہے ساݙا خادم سیہڑ۔ تے آؤ ݙیکھسوں کہ خادم سیہڑ اڄ کیا رنگ ݙکھیندے۔ میں آکھیا میں سوچاں کہ شیئر کراں، دوستاں کوں ݙکھاواں کہ میݙا گھوڑا کیویں بھڄدا پیا۔ جی۔ ماشاءاللہ ہک ݙو میلہ تاں اساں بھڄے ہیں تے لیکن پورا تیار نہیں تھیا، لیکن کوشش اساں بڑی کریندے ودے ہیں تیار تھیوں۔ تے کݨکاں دا سیزن ہے، لوک کݨکاں کپیندے پئن، اللہ تعالیٰ انہاں کوں برکت پاوے انہاں دی گندم وچ۔ آمین۔ تے اے بارشاں دے موسم دی وجہ توں حالات تھوڑے جے خراب تھئن، میلے تھوڑے جے مس تھئن۔ تے اساں آکھیا چلو بھائی ایزی ودے ہاسے تے گھوڑے کوں پٹی ݙیندے۔ سرے تے ڄلسوں کاشف بھائی۔ جی، جی۔ گھوڑا ݙکھیسوں، قلعے تے وی نظر کریسن کیمرہ عثمان بھائی۔ گڈ۔ آؤ۔ ڄل کے تے اڳاں والا ݙکھویں۔ یہ نکے ننھے منے بچے، یہ عارف کے شاگرد ہیں، عارف بھائی۔ یہ سارے بچے، میرے شاگرد ہیں۔ ان پہ کیمرہ کرو۔ یہ ہمارے ہمسائے ہیں، سارے عارف بھائی کے شاگرد۔ السلام علیکم دوستو، اوں سائیڈ تے حماد بھائی کھڑے تے ساݙا استاد خادم کاشف ݙکھاؤ۔ جی، جی، اے ہاں۔ ماشاءاللہ، گھوڑا فخر سلطان، اے ہݨ پٹی تے بھڄیندے پئے۔ انشاءاللہ۔ استاد خادم کوئی ایندے بارے ڳالھ کرݨا چاہندا ہووے؟ بس دعا کریسو انشاءاللہ، اللہ دے حکم نال۔ ٹھیک ہے، دعا کریسو۔ اے سواری توں نا ہر مسلمان کوں اللہ پاک اپݨی حفظ و امان وچ رکھے۔ تے ݙکھیندے پئے، اللہ دی آس کرو۔ جیویں خادم، گڈ، گڈ۔ ماشاءاللہ، فخر سلطان پٹی دے وچ قلعہ پٹ ڳئے۔ تاں حماد بھائی باقی ڈیٹیل نال تہاکوں ݙسیندے۔ اوکے ہو ڳیا، ݙیندے پئے۔ حماد بھائی، اڳاں دا ݙساؤ، فخر سلطان کیویں رہ ڳئے؟ ماشاءاللہ، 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 ٻہوں ہی خوب بھڄا ہے، ٻہوں سپیڈی بھڄا ہے خادم۔ اور سب توں وݙی ڳالھ ہے کہ قلعہ نہیں چکا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیسے؟ اے ٻہوں خوشی دی پہلی بار۔ ہاں، زور مریندے گھوڑا، ماشاءاللہ، نواں ہے، حالے تاں نواں ہے۔ جݙݨ حالے یار سدھی تساں آہدے سو نواں ہے۔ جی، جی۔ میں بلا بلا آہدا نواں ہے۔ کیوں نواں ہے؟ ݙس۔ حالے گھوڑا 3 مہینہ دا ہے۔ دھک ہݨ نواں لڳا کھڑے۔ لوک نویں دھک گھوڑا کوں مطلب بھڄیندے نہیں۔ لیکن اساں ایکوں پیار پیار نال سدھا کریندے ودے ہیں۔ ہاں، ایندے بعد کاشف بھائی، عارف بھائی، خادم کوں پچھسوں کیویں رہ ڳئے ہو؟ خادم بھائی مبارکاں، پہلی پٹی کامیابی اللہ پاک ݙتی ہے۔ خادم بھائی، ایویں جیویں قلعے چیندے ہو، ایویں میلے چ چائے کرو تاں اساں سرخرو رہ ویسوں۔ انشاءاللہ، تے انشاءاللہ۔ اللہ، ماشاءاللہ، خادم بھائی کیویں بات گھوڑے کیا کھٹے؟ ماشاءاللہ، سوہݨا بھڄے، ٹھیک بھڄے۔ باقی مزید تساں ہیٹھ کھڑے آوے، تہاکوں پتہ ہوسی۔ نہ، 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 مزہ کیتے گھوڑے، چس کیتی ہے، ساݙا کرݨ، ساݙا گھا گھتݨ، ڈالا، دیسی گھیو، سب سجایا کیتے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیڑھا تیکوں میں مہینے دا 40,000 روپیہ ݙینا، اوہ تے سجایا کیتے۔ ہائے، ہائے، ہائے۔ گڈ استاد جی، گڈ۔